أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح शाबाश أوحينا إلى نوح والنبيين من بعده وأوحينا إلى إبراهيم وإسماعيل وإسحاق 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 ويعقوب इस सीन की आवाज लाए, जा की आवाज ना बने। वो इसहाक وإسحاق ويعقوب والأسباط وعيسى وأيوب ويونس وهارون وسليمان وآتينا داود زبورا ورسلا قد قصصناهم عليك من قبل من قبल पे वक़फ़ कर ले। हाँ ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك ये अपनी का वीडियो बनाकर टाइम पूरा करने के मेरे وكلم الله موسى تكليما رسلا مبشرين ومنذرين जी رسلا مبشرين ومنذرين لئلا يكون नहीं बेटे, लिन्नास पे वक़फ़ कर लेते। रसूलन मुबश्शिरीन व मुंज़िरीन लिअल्ला यकून लिन्नास رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما لكن الله يشهد بما أنزل إليك لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون فكفى بالله شهيدا إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله
وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما शाबाश शाबाश يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق हक़ إلى الحق इलल नहीं बेटे, लाम को भी सख्ती से पढ़ें, लाम पर भी शाद है। इल्लल हक़ इन्नमल मसीहु ईसा इब्नु मरियम रसूलुल्लाहि व कलिमतुहु अल्क़ाहा इला मरियम व रूहुम मिन्हु आमिनू बिल्लाहि व रुसुलिहि वला तक़ूलू सलासा इंतहू खैरन लकुम इन्नमा अल्लाहु इलाहुन वाहिद सुब्हानहु أن يكون له ولد له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا सदक़ल्लाहुल अज़ीम।